अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज की तिलावत सूरह नमल और इसकी लफ्ज़ी मायने, ग्रामर, तफसीर की तरफ चलते हैं। और सबसे पहले तिलावत करते हैं अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बल इद्दारक इल्मुहुम फिल आखिरति बल हुम फी शक्किम मिन्हा बल हुम मिन्हा अमून। वक़ाल अल्लज़ीन कफ़रू अइज़ा कुन्ना तुराबन व आबाउना अइन्ना लमुख़रजून। लक़द वअदना हाज़ा नहनु वआबाउना मिन क़ब्लु इन हाज़ा इल्ला असातीरुल अव्वलीन। चलिए अब इसको समझते हैं। यही बात हो रही है कि ये लोग कुफ़ारे मुशरिकीन, यानी ये लोग को क़यामत के यानी आने का यकीन नहीं था। तो अब इसके बारे में हम जानते हैं ये लोग क्या क्या बातें कर रहे हैं क़यामत के बारे में। चलिए अब इसको समझते हैं। समझते हैं कि बल बल्कि बल्कि बलिद दारा का ये है असफल साफिलीन, यानी नीचे से नीचा इसके मायने भी आते हैं। बलिद दारा का बल्कि ख़त्म हो गया, इल्मुहुम उनका इल्म, फिल आखिरती आखिरत के बारे में, फ़ी हर्फ जर है, यानी वो उनका इल्म, ये यकीन उनको नहीं आता कि आखिरत भी आने वाली है, क़यामत भी आने वाली है। तो उनको यकीन नहीं होता। ये कुफ़ारे मुशरिकीन क्या कहते थे कि मरने के बाद उठना नहीं है, ज़मीन में रल मिल जाएंगे। उनका ऐसा अक़ीदा था। बल के हम वो फ़ी शक्किम शक में है, मिन्हा इससे, यानी क़यामत से। बल के हम वो मिन्हा इससे, मिन्हा मिन्हा इसलिए आ रहा है कि क़यामत की तरफ ये इशारा हो रहा है। मिन्हा इससे अमून सुब अंधे है, उनको पता है कि क़यामत की घड़ी आने वाली है, बल्कि वो यकीन नहीं कर रहे हैं इस बात से। चलिए इसका थोड़ा सा जानते हैं तफसीर। यहाँ ये बयान हो रहा है कि मुनकिरीन क़यामत की समझ में अब तक भी नहीं आया। ये मुनकिरों को क़यामत के बारे में अब तक भी समझ नहीं आ रहा कि मरने और सड़ गल जाने के बाद, मिट्टी और राख हो जाने के बाद हम दोबारा कैसे पैदा किए जाएंगे। अल्लाहु अकबर। वो इस पर सख्त मुतहज्जब है, यानी तहज्जुब कर रहे हैं वो इस बात पर। कहते हैं कि मुद्दतों से, अगले ज़मानों से ये सुनते चले आते हैं हम, लेकिन हमने तो किसी को मरने के बाद जीता हुआ देखा ही नहीं। मगर इस्लाम के हिसाब से अल्लाह सुब्हानहू तआला मरने के बाद फिर से दोबारा ज़िंदा करेंगे। एक एक ख़बर में से 70,000 मुर्दे निकलेंगे। ये इस्लाम के शरीयत के हिसाब से है। तो अब उनको यकीन कर लेना चाहिए ना, सबको उठना है, जवाब देना है। तो उनको यकीन नहीं होता था कि मरने के बाद कैसे उठेंगे, कैसे जीना होगा फिर से। तो वैसे ही ये बात है ना, अल्लाह ताला क्या बताए हैं कि आसमान व ज़मीन को पहली मर्तबा पैदा करने वाला भी वो है। फिर बाद में भी ऐसे कई आसमान व ज़मीन बना सकते हैं अल्लाह ताला। तो पहली मर्तबा बनाना मुश्किल है या बाद में भी, पहली मर्तबा बनाने वाला वही है, वो ही आसानी से करता है, तो बाद में भी वो कर सकता है। तो पहली मर्तबा इंसान को जब अल्लाह ताला उसको पैदा करते हैं, तो बाद में उठाने में क्या हर्ज है, ये बताया जा रहा है आज की आयत में। तो ये लोग क्या करते थे, शक में थे क़यामत के बारे में। तो अब आगे की आयत पढ़ते हैं। ये हो गई। अब दूसरी आयत देखिए। वक़ाल कहा अल्लज़ीना, ये इसमें मौसूला है, अल्लज़ीना जो लोग, कफ़रू काफ़ारा इसका रूढ़ है, सब ने कुफ्र किए ये बात में, यानी क़यामत के बारे में। और कहते थे ये कुफ़ारे मुशरिकीन, अइज़ा जब हम
جب ہم کننا ہم ہو جائیں گے ترابن مٹی و آباؤنا اور ہمارے باپ دادا، وہ کہیں گے یہاں پر کہ ہم کیسے اٹھیں گے، بلکہ ہماری یہ ہڈیاں گڑ سل جائے گی۔ ترابن ہم مٹی ہے ہم، و آباؤنا ہمارے باپ دادا، انا کیا واقع ہم لمخرجون ضرور سب نکالے جائیں گے۔ تو ان کا کہنا یہ ہے، دیکھیے کیا کہنا ہے ان کا یہاں پر، دیکھیے یہ ہڈیوں کو، یہ کچھ کفار مشرکین کچھ ہڈیاں لے کر آئے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کے پاس، لا کر اس کو ہاتھوں سے مسل کر اور راکھ اڑا کر کہتے تھے کہ یہ ہڈیاں سڑ گل گئی نا، یہ پوری راکھ ہو گئی، پھر کیسے ہم اٹھیں گے، کیسا اٹھائیں گے اللہ تعالیٰ۔ ان کو یقین نہیں تھا تو ایسے باتیں یہ کہنے لگے، تو اسی لیے یہ ہڈیوں کی فوٹو لائی ہوں۔ تو یہ بتا رہے ہیں، اور یہ کیا کہتے تھے کہ ہمارے باپ و اجداد کیا واقعی وہ سب اٹھائے جائیں گے، کیا ہم جو بھی ہمارے نانا دادا جو بھی انتقال کیے گئے ہیں نا وہ سب اٹھیں گے، ان کا کہنا ہے۔ لقد البتہ تحقیق کہہ رہے ہیں اللہ تعالیٰ، یقیناً وعدنا ہم وعدہ دیے گئے ہم، ہاذا یہ نحنو ہم، و آباؤنا اور ہمارے آبا و اجداد، من قبل اس سے پہلے، ان نہیں، ہاذا یہ اس میں اشارہ ہے، یہ الا مگر اساطیر الاولین مگر افسانے ہیں پہلوں کے۔ اور یہ کیا کہتے تھے کہ یہ تو کہانیاں ہیں، یہ تو افسانے ہیں، یہ کتابوں میں لکھا ہے کہ یہ آبا و اجداد ہمارے اٹھیں گے، یہ تو قصے کہانیاں ہیں، کیا ایسا ہو سکتا ہے؟ ان کو یقین نہیں ہے، مگر اللہ تعالیٰ صاف کہہ دیے ہیں کہ تمہارا یقین کرنا بہت ضروری ہے کہ قیامت آنے والی ہے۔ ہاں، یہ جب جبریل علیہ السلام سوال کیے تھے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم سے کہ پہلا سوال یہ کیا تھا کہ اسلام کیا ہے، اور پھر اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کون ہیں، یہ ایسے سوال تھے نا، تو اس میں یہ بھی سوال تھا کہ قیامت کے نشانیاں بتائیے، تو آپ یہ کہے کہ مجھے نہیں معلوم، سائل اور مسئول کو نہیں معلوم، جبریل علیہ السلام کو بھی نہیں معلوم تھا۔ پھر یہ ان دونوں سے بات چیت سے یہ معلوم ہوا کہ نشانیاں بتائے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کہ قیامت کے قریب کیا نشانیاں ہوں گے کہ آسمان پر دھواں نکلے گا اور جانور بولے گا، اور قیامت کے قریب ایک ملک میں سے آگ نکلے گی، قیامت کے قریب سورج مشرق سے نکل رہا ہے نا، مغرب سے نکلے گا، اور یہی کانا دجال، عیسیٰ علیہ السلام آئیں گے، یہ سب نشانیاں ہیں قیامت کے۔ تو شریعت کے حساب سے قیامت ضرور آنے والی ہے، اور سب کو حساب کتاب دینا ہوگا، اور یہ ہڈیاں گڑ سل ہو جانے کے بعد، یعنی بوسیدہ ہونے کے باوجود بھی اللہ تعالیٰ ریڑھ کے ہڈی سے سب انسان کو اٹھا کھڑا کریں گے، چاہے وہ بوسیدہ ہو جائے، چاہے وہ راکھ ہو جائے، سب کو اٹھائیں گے اللہ تعالیٰ۔ ہم قرآن میں یہ واضح طریقے سے اللہ تعالیٰ بتا دیے ہیں کہ تم کو یقین کرنا ہوگا شریعت پر، قرآن پر، کہ سب کو اٹھنا ہے اور سب کو جواب دینا ہے۔ تو ہم اس سے یہ اندازہ لگائے ہیں کہ سب کو جواب دینا ہے۔ اب یہاں پر قرآن کیسے پڑھتے ہیں، دل سے لگا کر پڑھتے ہیں، کیا اس کو مفہوم سمجھتے ہیں، کیا اس کے لیے ٹائم لگا رہے ہیں، کیا صبح سے لے کے شام تک یہ دنیا میں محو ہے، آخرت کی فکر نہیں، تو اپنے آپ کا محاسبہ کر لو۔ اور یہی آج کے سبق میں یہی ان کا قیامت پر یقین نہیں تھا، اور کفار مشرکین کو یہ بھی یقین نہیں تھا کہ بوسیدہ ہڈیاں ہونے کے بعد کیسا اٹھائیں گے اللہ تعالیٰ۔ تو اور یہ بھی وہ کہتے تھے کہ ایسا کیسا ہو سکتا ہے کہ ہمارے آبا و اجداد پھر سے اٹھائے جائیں گے، یہ تو پہلوں کی کہانیاں ہیں، مگر اللہ تعالیٰ واضح طریقے سے یہ بتا دیے ہیں کہ سب کو جواب دینا ہے۔ اللہ تعالیٰ کیا کہتا ہے، فَيَقُولُ رَبِّي كُن فَيَكُونُ، میرا رب تو یہ کہتا ہے کہ ہو جا، بس وہ ہو جاتا ہے، کن فیکون، اللہ ہی کرنے والا ہے۔ چلیے، اللہ تعالیٰ سے گزارش ہے کہ ہمارے حساب کتاب آسان لے لے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔